اے شنبے و چارشنبے اے دوئیں شتگاں کراچی ءَ۔ بلے مرچی صاحب کیت ایں، ما صاحب ءَ ٹینٹ پمپ کناں، بلے نوکری ءَ کشیت ایں، نان ءَ اے وراں، آپاں سردین ءَ اے وراں، بلے صاحب مرچی کہ من ٹینٹ پمپ کنیں دوئینانی بارے ءَ۔ اے بھائی، کون سا سلوٹ تم لگاتا ہے؟ ایک ہاتھ سے سلوٹ لگاتے ہیں، دو دو سے نہیں لگاتے ہیں، صحیح ہے؟ ہم نے نسوار نہیں لگایا۔ نسوار نہیں کہ نسوار کرو، پھر سلوٹ لگاؤ۔ یہ شنبے، چارشنبے کدھر ہے؟ سر، یہ شنبے اور چارشنبے، یہ دونوں کراچی میں گیا ہے۔ او خانہ خراب، کب گیا بھائی؟ آج کل کب گیا ہے؟ سر، پرسوں میں گیا ہے دونوں کراچی میں ٹور کے لیے۔ یار، یہ دنیا کا ٹھیکہ لیا ہے روڈ کا، 1، 1، 2، 2 کروڑ کا، یہ لوگ جاتا ہے، پوچھتا بھی نہیں ہے یار۔ سر، یہ دونوں کام نہیں کرتے ہیں۔ آنے دو اس کو، آئیں گے آج نہیں آئیں گے؟ سر، یہ 6 بجے کے بس میں آ رہے ہیں۔ بس آئیں گے، ہم کو بتاؤ۔ بس صحیح۔ میں اندر بیٹھا ہے، صحیح ہے؟ یہ آئیں گے، ان کو اندر بھیجو۔ بس انشاءاللہ سر، یہ آئیں گے، دونوں کو اندر بھیجتا ہوں۔ یار، بجلی نہیں ہے اندر، گرمی ہے، کرسی ادھر لے جا، بیٹھے گا یار۔ اٹھاؤ یار۔ اچھا، اٹھاؤ۔ بس، بس، صحیح ہے، صحیح ہے۔ تم جاؤ یار، تم جاؤ، چائے مائے بناؤ یار۔ سر درد کر رہا ہے۔ ترا گشاں، ترا اینک چادر، پیراں پورا صاحبی ہے۔ ایشاں ایر کن صاحب، پدا اشی کہ من تو کراچی ءَ شتگیں۔ چھٹی نہ گتا۔ اے چونائی منی خیال ءَ منا شکاں اے پٹھان اے بگڑتا۔ ما چوکیدار ءَ گوا حالی بدے، بلے چوکیدار حال نہ داں۔ نہ داں، پدا دومی اردو کنگ، ما سے اردو سکتا کراچی ءَ، چنگا اتر ٹائنا تو۔ منی دعا ما سکتگاں۔ بلے ہمیں بیاینت گوں شر میاینت گوں۔ پنچ باں، پنچ باں، یک جاگہ اش کنے دوئینا۔ منی دو زانے کجا کجا ما؟ مجھے پتا نہیں۔ ہاں۔ میں تمہیں دیکھتا ہوں۔ واہ، بھائی، تئی شراں۔ ترا گوشاں۔ ہاں۔ اور تئی اردو کجا ما؟ منی ایشی کہ آ جاؤ۔ ہاں۔ بیٹھو۔ ہاں۔ چلو۔ ہمیشہ منی۔ گڑا باز آں، بلے انچو کہ حساب توکا پدا بیایاں گوں۔ کایاں تو اردو زبان یکے نے، کایاں پنچا یکے و نئے۔ بلے چٹ تر ٹھیٹ کا ہو۔ شاید کا دا، شاید کا، شاید کا۔ او ڈاڈ وشے؟ برابر ہے، ٹھیک ٹھاک ہے۔ الحمدللہ، تو وشے؟ شکر الحمدللہ۔ تو واسطے ما کاڑی آؤ گوں۔ اچھا، کاڑی آرت گوں، ہاں؟ او، تو میں چھٹی گپ گوں؟ چھٹی ما بے حال ہوں۔ او، تو بے حال بیتے؟ ما بے حال چو تربت بوتا ہور۔ او۔ پدا منی مشو کٹتا دکان بند اتاں۔ اچھا۔ چے ہور روگ نبی نا۔ او۔ ہمیں واسطے ما بے حال ہوں۔ گڑا صاحب مرچی ہمے دیں؟ صاحب بلے ہمود بلے کریم شمے بارے سک گپ جتا ہو۔ کریم ما؟ کریم شمے بارے سک گپ جتا۔ گڑا صاحب۔ صاحب انچو پمپ کتا ہم، شما برے شما نوکری چی کشی۔ او ہاں۔ جی ہاں۔ اگاں کریم نہیں، مارا نوکری بکشاری نہ، کریم بھی دفتر نہ نندی۔ ہاں، ایشی میں سر ناجائز کنا انت مرچی۔ شرائے رویں تو پدا چھٹی بتاور نہ گپتا، پدا اردو۔ تو نہ تو کجا مشوکا کنے تو اسپر دو دو سے سے مشوک ایر نہ کنے۔ ما پٹھانی کنی۔ تو ایر کن لاتے اسپر ما نہ بے حال بوتگوں۔ تو یک مشوکا چیچو کار میں آرام ترا کو۔ ہاں۔ بلے انو پدا مرچی جذباتی بھی اردو سک باز لوٹی، میں اردو پنچ شش ہاں۔ ضرور توکا و کایاں تو پنچ شش اردو باز ہیں، تو چیچو وانتا اسکولا؟ ما اسکول دو وانتا۔ دو؟ دو وانتا، ما پدا شتا، ما چارے، ما گو سوچی وانگا، ما نندا پہ پتا وانا، نو ما زانا وانگ منی جندے بیتا، نو ما ہچ نزانا اردو۔ ما سے وانتا، بلے سے سالا فیل بیتگا، پہ نقل ما اترا دکا داتانی، بارے چونو بے، برے، بارے اللہ برے، برے، ہمت کا۔ صاحب۔ ہاں، ہاں۔ وہ شنبے اور چارشنبے دونوں آ رہے ہیں۔ آ رہا ہے؟ آ رہے ہیں۔ آنے دو، آنے دو، آنے دو۔ آ جاؤ، آ جاؤ۔ سلام علیکم۔ وعلیکم السلام۔ کدھر گیا تم لوگ؟ تو تی ہما اردو ترا گون تا ہما کاربان۔ ہاں، ادھر آ جاؤ۔ ادھر آ جاؤ۔ ہاں، تو ٹھیک ہے، کار ادھر۔ مجھے پتہ نہیں۔ کدھر گیا تم لوگ؟ تو زانے چونے؟ ما یکی کار کے، بل تو لاتی بیچار کو بارے جذباتی ہیں۔ ما یکی ہمود ہمساگی کرا دگری سکے۔ ہاں، بش، بش، بش۔ مجھے معلوم تھا۔ کیا معلوم تھا؟ کیا معلوم تھا؟ صاحب، میں کراچی روگے گا۔ کراچی روگے گا۔ میرے یہ چوک تھا، ایک ہمسائے تھا، اس نے نیال گوجگے گا، اس کے سر کو لگائے گا، وہ اس کا سر زیادہ ٹپی ہو گیا، ہم کراچی برگے گا اس کو۔ جلدی بگشے، جذباتی ہیں۔ صاحب، یہ قصہ نہیں، ہوٹل روگے گا، دزیا برے گا، پیسہ بچتگیں ہزاری کی بیگے گا، تا بزیرے گا، برے گا۔ تکلیف ارے اردو کرو۔ شنبے، چارشنبے تم دونوں نے مجھے پوچھ کر کیوں نہیں گیا؟ ہاں، مئے اردو پاس بیتا۔ چی بنندے دا۔ بنند، بنند، بنند۔ اے، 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 کیا کرتے ہو یار؟ پاگل ہو گئے ہو؟ چے نگو بنندے؟ صاحب گوشگا شما منا حال نہ دات و شتگے۔ ہاں۔ یہ کون سا؟ جا پانی لے آؤ۔ جاؤ۔ چی لٹی بیار۔